السلام علیکم دوستو، میں ہیں ٹائم آں نزد کوارٹر بستی جھلݨ۔ ݙو بزرگ ٻیٹھے ہن میݙے نال۔ میں انہیں نال ٻٹاں لیندوں، انہیں کنوں پچھدوں سیلاب دے بارے جو بھئی ایہو جا سیلاب پہلے ݙٹھا وے اپݨی عمر دے وچ یا اساں ݙٹھے سے تے تساں ݙٹھی ویندو، تساں تاں کھادی ہنڈائی ویندو۔ اے جیڑھی شامت ہے ساکوں ݙتی ویندے سیلاب، تساں اے پہلے ایئں رہ ڳیو ہیں شامت ہے یا اساں راہندے پیوں، جیندا ہیں ٹائم تک اڄݨ رستہ کلیئر کائنی۔ السلام علیکم چاچا مجید۔ جی سائیں۔ کیا حال ہن چاچا؟ کوئی حال کائنی۔ او کیئں؟ کوئی چس کائنی۔ کائنا؟ ایہو جا فلڈ اساں ݙٹھا کائنی۔ ایہو جا فلڈ نہیں ݙٹھا؟ او 73 ہا، 74 بھوڳے سے، کئی فلڈ بھوڳی ٻیٹھوں۔ اچھا۔ اے بابا، 500 بندہ تے سائیں رسید پور دا مر ڳئے۔ اوئے ہا، اے پکی ڳالھ ہے، بڑیاں جانی نقصان تھئے وݙے نقصان ایں فلڈ دے وچ۔ اچھا، تساں اپݨی زندگی دے وچ ایہو جا فلڈ نہیں وے ݙٹھا؟ نہیں ݙٹھا۔ ہاں سائیں۔ 73 والا ہا تے ہا، ایں کنوں گھٹ۔ 73 والا تساں ݙٹھا ہوئے؟ جی۔ ایں کنوں گھٹ ہا۔ ہاں، ݙٹھا نا۔ اے چاچا عبدالخالق جھلاݨے، اے وی بزرگ ہے، اے آہدے 73 والا آیا ہا، ہیں کنوں گھٹ آیا ہا۔ ہاں۔ ہوں ویلے اتنا نقصان تھیا ہا؟ تو اتنی کانا ہن۔ اتنا نقصان کائنا تھیا؟ اتھاں کانا تھیا نے، تے خان پور دے تے ولا جلے بند تروڑیا نے، اوݙے ریاست نو دارے وچ پاݨی ٹپیا۔ ریاست دے۔ ریاست والے پاسے تھیا نقصان؟ ہاں، جی نا، بند تروڑائی، اتھے دے اپݨے کھر۔ کھر، اچھا، او پاسے بند تروڑوایا نے؟ ہاں، تروڑوایا نے او پاسا۔ اچھا۔ اُݙے ہی پاݨی نکل ڳیا۔ پاݨی اُݙے ہی نکل ڳیا۔ اساں ڈھیلا تھی ڳیا تے۔ ریاست والے پاسے۔ ریاست۔ ایں ہی پھیرے کنے تروڑیا، ایں پھیرے ساݙے والے پاسے رخ ݙتے نے۔ اے میرے خیال ہے 2010 کنوں رکھ تے اے ساݙی مونج کٹی ویندے۔ مونج کٹی۔ ایئں نا؟ نہ پیداواراں بچن، اچھا۔ نہ رڑھیں بچن، نہ ہو ٻی رب دے۔ عمر کتنا ہے تیݙی؟ 90 سال ہے۔ 90 سال؟ ہاں۔ اڳوں کیا ارادہ ہے؟ مرݨ دا۔ ہیں؟ مرݨ دا ٻیا کیا۔ ایمان والی ڳالھ کریں۔ ہاں، ہک میں کیتے ٹپدوں ولا۔ اچھا، نہ، نہ، کوئی پتہ ہے زندگی دا۔ اساں نوجوان ہݨ، مثال طور تے بزرگ ٻیٹھن جیڑھے کھٹڑا گھدی پن۔ سݨے وے سائیں؟ جی، جی۔ جیڑھے کھٹڑا گھدی پن، او کھٹڑا کپیا پئے، پن تھئے، جیڑھا نوجوان ہے او ویندا پئے۔ زندگی دا کوئی پتہ کائنی نا۔ ہاں، پتہ تاں کائنی۔ ولا توں کیاں آکھڑی تھی جو بے، ویسے ارادہ ہے صحیح؟ ہاں، ارادہ تاں ہے جو جیندے رہوں یکے۔ اے جہان مٹھا ہے، ہاں؟ مٹھا ہے، ہاں۔ اچھا، تہاݙے دور دے وچ جیڑھیاں خوراکاں ہن، دیسی ہن؟ تے دیسی کھیر، مکھݨ۔ اچھا۔ مزے کیتے نے اساں۔ چوکھا کھیر پی ویندا ہاویں جوانی اچ؟ جوانی اچ ہک پھر پیندوں کھیر تاں روز پیندے ہاسے۔ پیندے تاں روز ہاوے، ہاں۔ ہاں، تے ولا او ٻال ہن، ننجھی ہن، ولا ڈھیر سارا معاملہ ہا۔ اساں ایویں جوان، طاقت ہے، جوان ہاسے اساں، ایویں نہ ہاسے۔ ہاں، اے تاں لڳدا نہیں پیا۔ ہاں۔ اللہ دا بندہ، اساں تاں تیݙے اتھے کیرے سینے تے آ کھڑدوں۔ کھوہ اچ کیویں 10 بندے ہن تے کھوہ ہا ہوں ویلے تساں ولا تاں ݙاہیں کوں ہٹائے تے ولا کیا چاتوں توں؟ او سئیں جھݙݨ ہا، ایندا کیا ناں، ٻیر دا کپیا ہویا سناں۔ ٻیر دا کپیا ہویا، منڈھی ہئی؟ سناں نہ، پھر جھلݨ ہا، کھوہ دے اتوں سٹݨا پوندا ہا جیڑھا۔ اچھا، ہاں۔ اوہو۔ ہاں۔ میں ݙوجھا جوان تڑیاں ݙتے پیان تے نہ پیا چوے۔ آکھیا نے، وا بھاڄا وا چاچا مجید دا اتیا وا۔ ہاں۔ میں آکھیا پرے ہٹ ونڄ، کڈھ گھنو تڑیاں۔ ہاں۔ اتھاں چلو ٻیڑ ہا نو کو۔ ہاں۔ ایویں ٻیڑ ہا، کر، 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 کر کریندا ہے۔ ایݙو تاں جوان کھڑا ہا، ماشاءاللہ۔ اچھا۔ پچھلی دے اݙے گھنو۔ ݙاݙی جیندی ہے؟ مر ڳئی ہے۔ ماری ودی؟ ہاں۔ چوکھا عرصہ تھی ڳئے۔ ہاں، 10 والے فلڈ کوں پہلے ہک سال میں فوت۔ یاری ہئی؟ اوندے نال؟ ہاں۔ اے ٻال یکے دے ݙیندے نہیں، میں یاری دے۔ حیاتی ہووی، حیاتی ہووی۔ چاچا خالق، تیݙی چوکھی عمر ہے؟ میں دی 75 سال عمر ہے۔ 75 سال۔ آپس اچ کیا تھیندو؟ بھرا تھیندو۔ بھرا تھیندو؟ جی۔ تساں ہی کنوں چھوٹے تھی ڳئے، اے وݙا تھی ڳیا۔ اچھا، ہی کنوں چھوٹا چھوٹا ہی ہوا۔ بھلا چھوٹا چھوٹا بھرا وی پیارا ہوندے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ ایئں نا؟ جی ہاں۔ تے ہݨ تاں یکے جھیڑن تے ہݨ تاں چس کائنی۔ موسم دا خراب تھیندی ویندی، ہݨ بدل ڳئی ہے۔ موسم دی تبدیلی ہے۔ ہاں۔ ایسے بزرگ ساݙے نال تساں ݙٹھے وے، اے 75 سال، اے وی آہدن جیڑھا 73 والا فلڈ آیا ہا، او ایݙے ریاست والے پاسے تروڑ ݙتا ہا نے۔ کھر تروڑیا۔ کھر صاحب۔ ہاں، کھر صاحب تروڑیا ہا نے تے او ایں پاسے ونڄ تباہی کیتی ہوس، تاں کیتی ہوس، ایݙے گھٹ تباہی کیتی ہس۔ تے جیڑھا ہݨ ساݙے پاسے، ہݨ کیا کیتے سے؟ چٹݨی کٹی لاتی۔ چٹݨی کٹی لاتی ہے۔ ہاں، ایہی ہے۔ نہ رحیم بچے، نہ کوئی شے۔ تے اے 75 سال، اے 90 سال، تہاݙا وݙا بھرا ہا کوئی؟ جی، ڄام سید علی، وݙا بھرا۔ ڄام سید علی۔ جی۔ او وݙا وݙا ہا۔ او وݙا وݙا۔ او کتنی عمر ہے؟ 100 سال دا تھی تے۔ 100 سال دا تھی تے۔ جی، جی۔ چلو سئیں، اللہ پاک انہیں کوں سلامت رکھے، بزرگ گھر دا۔ اے آکھ انہیں کوں جو بھی ہݨ اے پالے مردوں جہی کائنی۔ ہاں۔ او تاں ڳیا ڈھائے۔ ہاں۔ ہݨ سیئے اچ مردوں نہ کوئی تمبو ملدے، نہ کوئی شے ملدی ہے۔ اچھا۔ اساں انہاں تنگ تھئے تے پیوں تے۔ ہݨ کیڑھے زمیندار کوں آکھوں؟ ساݙے تھی ڳئن جہیں دے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، جہیں انہیں دے ݙاݙے دا آکھݨ دا مقصد اے ہے جو بے جہیں ساݙے دا جیویں نقصان تھین ساݙے، ساݙے نقصان اوویں لکھے نے۔ اچھا، اچھا۔ جیویں ساݙے نقصان تھین، ساݙے نقصان اوویں پورے لکھے نے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جیڑھا تھوڑی لیکنگ ہئی، افسریں، فوجی صاحب آکھے، لیکنگ نہیں لکھیندی، اساں آکھے، سر نہیں لکھو۔ او بالکل کائنی لکھدے، لیکنگ جیڑھی ہوندی ہے نا، او اگر کریک ہوئے تاں کائنی لکھدے۔ جی ہاں، جیڑھی جا ڈھٹی پئی ہئی، داݨے ڈھٹے پئے ہن، داݨے لڑھ ڳئن، کلہوٹیاں پھٹیاں پیاں ہن، انہاں ساݙیاں اوہے لکھین۔ اچھا، اچھا۔ ساݙا مال میرٹ کیتے نے نا؟ چلو، ساݙا انصاف کیتے نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ہووݨا چاہیدا۔ شکر گزار ہوں۔ چلو، چلو۔ بالکل ساکوں ساݙا میرٹ کیتے نے، ساݙا حق کیتے نے۔ اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ ساکوں راشن کائنی ملیا، ساکوں ٹینٹ کائنی ملیا، وچ یکے غریب غربا لوک ڈھیر ہن۔ جیڑھے او ساکوں آکھدن وݙے تاں تساں کوئی ساݙے ساݙی آواز اٹھاؤ، میں اپیل کر گھناں۔ چاچا مجید، توں کیا آکھݨا چاہندیں؟ تہاکوں اتھاں کے راشن ݙیوݨ کوئی کائنی آیا؟ کوئی بندہ آکھ ݙیوے، ہاں، تاں ولا ساکوں ݙیون نا۔ اے 90 سال دا بزرگ ہے۔ اے کجھ لوگ آہدن جو سئیں اے 10 10 دفعہ کیتی کھڑے ہوندن، پنج پنج دفعہ کیتی کھڑے ہوندن تے جھوٹ ٻولیندن۔ اے 90 سال دا بزرگ ہے، ہݨ اے تاں کوڑ نہیں مار سڳدا۔ ہیں ٹائم تک انہیں کنے کوئی نہیں لنگھ آیا، نہ کوئی حکومتی بندہ، نہ کوئی این جی اوز، نہ کوئی تنظیم، کوئی بندہ انہیں کنے کائنی لنگھ آیا۔ ݙاݙے نال اساں ٻٹاں وی لاتے، ساکوں اپݨا ݙکھ وی ݙسیس۔ ہیں ٹائم تک ساݙے کنے کوئی کائنی لنگھ آیا، نہ راشن ساکوں ݙتے نے، چدھاروں پاݨی کھڑے، ایں ٹھلان مچھر ہن، نہ تمبو، تمبو کائنی ملے۔ حق بݨدے۔ میں این جی اوز کوں، حکومت کوں، تنظیمیں کوں اپیل کرینداں، بستی جھلݨ نزد کوارٹر ݙے تشریف گھن آؤ۔ بستی سید علی جھلݨ، بستی سید علی جھلݨ ایݙے تشریف گھن آؤ۔ تے ݙاݙا آہدے ساکوں راشن ݙیو، مہربانی کرو، چھوٹے چھوٹے ٻال ہن، سیالا اتوں آ، تمبو ݙیون، جیندیاں جہیں ڈھہہ ڳئن۔ سیالا آ ڳئے، ٻال تاں ہݨ پریشان تھیسن۔ اسردن نا سانوں ہݨ۔ ہاں، اسردیاں نی۔ پیسے اوہے نہیں ݙیندے، اوہے جیڑھے آ ڳئن اوہے نہیں ݙیندے۔ اللہ کریسے ݙیسن، انشاءاللہ ݙیسن۔ ٻیا خیریت ہے؟ ٻیا ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے، شکر۔ ڄلدیں ولا شہر؟ ہاں، ڄلدوں۔ ایݙے کر سئیں۔ پاݨی تاں کھڑا ساݙے رڑھیں نہیں۔ ہے، اساں ٹپاں دے ہوں۔ اے پاݨی سئیں کھڑے ہݨ اے رڑھیں نہیں رہی سڳدے، بالکل نہیں رہی سڳدے، کیونکہ اگر ایہو پاݨی 15 ڄہاڑے ٻیا رہندے تاں کݨک 2 مہینے، اچھا۔ 2 مہینے کھن ٻیا نہیں رہندا۔ 2 مہینے پاݨی کانا ویسے؟ 2 مہینے پاݨی کانا ویسے ساݙے۔ اوئے ہوئے، ݙیکھو سئیں، جیڑھے ہݨ ہیں ٹائم تک کݨک ہی نہیں رہا سڳدے، اللہ دا واسطہ وے، انہیں کوں راشن ݙیو، انہیں دی امداد کرو۔ 2 مہینے آہدن پاݨی کانا ویسے، اے میں ہݨ جھاڳ تے آیاں، 4 توں 5 فٹ ہیں ٹائم تک انہیں دے علاقے پاݨی کھڑے، کوئی کائنی آیا۔ رستہ بݨیا پئے، ݙرو نہ۔ میں وی جھاڳ تے آیاں، اے ایہی ہے جیڑھا پاݨی ہے، ڳٹے ڳٹے جیڑھا۔ اگر راشن، ہاں، ایݙے تاں راشن اگر ݙیوݨے، کوئی کیمپ لاوݨے، میڈیسن دا، دوائی دا، میڈیکل ریلیٹڈ نال کوئی کیمپ لاوݨے، او لا سڳدو۔ اتھاں بیماری بے تحاشا ہے، مچھر ٻہوں ہے، مچھر دانیاں ݙیو انہیں کوں، ٹینٹ ݙیو انہیں کوں، تمبو ݙیو۔ ݙاݙا آکھ ݙتے، ٻیا توں کوئی ڳالھ کرݨا چاہندیں؟ کور والے لوک کھمدے کھڑن۔ کور والے سئیں، میں تاں تھک پیاں اے آواز اٹھا اٹھا تے۔ کور والے جیڑھا ہک کائنی ٻݙیا ہݨ خان گڑھ شہر دے وچ۔ ہک کائنی ٻݙیا۔ ہک کائنی ٻݙیا، لیکن مال ملیا انہیں۔ سال سال دے راشن کٹھے کیتی۔ سال سال دے ݙیکھو۔ غریب جیڑھا حقدار ہے، حقدار کوں کائنی ملیا۔ ہݨ ہیں عمر دے وچ جھوٹ تاں نہیں ٻولیندے۔ ہک بندہ ساݙی آنڈ نلی جا پکڑے جو اتھاں کر ہک شے ݙتی ہے نے، اساں کئی شے نہ گھنسوں۔ میں اپیل کرینداں، ول ول اپیل کرینداں، آؤ ساکوں، انہیں کوں راشن۔ پکے آلے لوک ہن، جیڑھے پکے آلے لوک ہن، جیڑھے پکے آلے لوکیں کوں اتنا راشن پیا ملدے، واہ ڄام اقبال توں اٹے دی خاطر آواز اٹھائی کھڑیں، جیڑھے 6 6 مݨ دا راشن رکھ، 6 6 مہینے دا راشن کٹھا کیتی کھڑن۔ جی، وے سر، ساݙا حق ہے، نہ ساݙے داݨے بچن، نہ ساݙے مال دا بھوں بچے، بھوسا بچے، ساݙی کوئی شے نہیں بچی۔ ہیں ٹائم ٹائم تک اڄݨ پاݨی دی سطح ڈھیر کھڑی ہے ساݙے، 5-6 فٹ پاݨی اڄݨ کھڑے ساݙے کول۔ ساݙے کول نہ تمبو ہن، نہ مچھردانیاں ہن۔ اساں ایہا آواز نہ اٹھاؤں تاں ٻیا کیا کروں؟ وچ غریب غربا ڈھیر ہن، جیڑھے پریشان کریندن ساکوں۔ او آکھدن بھئی وݙے تاں تساں ہو، ساکوں تاں کوئی نہیں ڄاݨدا۔ ڄاݨدے تاں ہن تیکوں۔ توں ایہا آواز نہ اٹھاویں تاں اڳوں تے اساں تیکوں کلہا وی لئی ٻیٹھے رہسوں۔ ساݙے واسطے کہیں توں ساکوں تنگ نہ کریں۔ جیڑھے ویلے توں آ ویندی آکھدی تساں مہربانی کرو، ووٹ ݙیو تے الیکشن ݙیو، بینر کہیں دا توں نوی لاوݨ ݙیندا، ساکوں کہیں نال کھڑݨ نوی ݙیندا، ساݙی ڄاݨ پچھاݨ توں نوی کرویندا، وݙا تیکوں بݨائی کھڑوں، توں اپݨا رقبہ ویچ تے ساکوں کھوا ہݨ۔ حق بݨدے۔ توں ساکوں ݙے۔ جیڑھا اڳوں لیڈ کیتی کھڑا ہوندے نا، اونکوں ووٹر آہدا رہندے بھئی ساکوں توں ہوں ٹائم کھڑایا ویں الیکشن دے دوران، لہذا ساݙی جیڑھا ہݨ نقصان تھیا پئے، آواز چا ساݙی۔ ایویں چاچا؟ جی ہاں، صحیح ہے۔ تے تیݙا کوئی قصور کائنی بابا، تیکوں اگر آواز چیندی تے ایندے اچ کوئی غلط کم کائنی، آواز چا سڳدو۔ بقایا ولاگ ٻہوں لمبا تھی ڳئے، ٹھیک ہے نا؟ انہیں دی پہلے وی ریکویسٹ کر چکے سے، اے ٻہوں تنگ ہن، آؤ انہیں کوں راشن ݙیو، ٹینٹ ݙیو، مچھردانیاں ݙیو، دوائیاں ݙیو۔ اللہ حافظ۔ ماشاءاللہ۔